السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله غادي نديرو لا كونجوغازون الوحدة الثالثة الأسبوع الخامس، صفحة رقم 91. إيفالياسيون et consolidation، تقويم ودعم. Je m'évalue، أقوم نفسي. J'écris une phrase avec un verbe conjugué à l'imparfait. غادي نكتبو جملة فيها فعل مصرف في l'imparfait. Un verbe du premier groupe. غادي نديرو في الجملة الأولى un verbe du premier groupe. كنعرفوا بأن les verbes du premier groupe ce sont des verbes qui se terminent par er à l'infinitif. يعني أنهم كاع les verbes اللي كيتسالاو لنا ب er à l'infinitif كيتسماو des verbes du premier groupe. Sauf le verbe aller. C'est un verbe du troisième groupe. Donc غادي نديرو un verbe du premier groupe. Par exemple ممكن نديرو سونسيبيليزي. هنا بالنسبه لهذا الفيديو هذا راني كنت عاودته لان كان كيسحبني راني كنصور ساعه ما كانش كيتصور ليا. سونسيبيليزي يحسس، هذا هو لو فيرب اللي غادي نديرو. il se termine par er à la fin. لا فراز اللي غادي نديرو لي زاسوسياسيون، الجمعيات، لي زاسوسياسيون سنسيبيليزي، يعني الجمعيات تحسس، كانت تحسس. سنسيبيليزي بالنسبه للامبارفي فحنايا كنديرو لو فيرب افيك نو في لو بريزون وكنحيدو ديك او ان اس وكنزيدو لا تيرمينيزون ديال لامبارفي. دونك سونسيبيليزي لان هنايا كنقولوا نو سونسيبيليزون كنحيد او ان اس وكندير ا اي او ان تي لا تيرمينيزون ديال لامبارفي. سونسيبيليزي لو سيتويان يعني تحسس المواطن au danger de la pollution بمخاطر التلوث au danger de la pollution. كنعتذر على هاد البلونكو هذا اللي هنايا لان كان كيسحبني راه الفيديو كيتصور وهو ما كيتصورش. دونك les associations sensibiliser le citoyen au danger de la pollution. الجمعيات كانت تحسس المواطن بمخاطر او باخطار التلوث. هنا غادي نديرو un verbe du deuxième groupe. Les verbes du deuxième groupe, ce sont les verbes qui se terminent par ir à l'infinitif. Et avec nous, nous avons la terminaison ils sont, avec vous, issez. هادو هما les verbes du deuxième groupe. Par exemple, ممكن نديرو réfléchir. C'est un verbe du deuxième groupe. ir à la fin. Et avec nous, كنقولو réfléchissons. مثلا غادي نقولو la phrase nous réfléchissions لان كنحيد او ان اس وكندير لا تيرمينيزون ديال لامبارفي اللي هي اي او ان اس. نو ريفليشيسيون يعني حنا كنا كنفكروا avant de répondre، يعني حنا كنا كنفكروا قبل ما نجاوبوا avant de répondre. point. C'est un verbe irrégulier. Les verbes irréguliers يعني ما عندهمش واحد لا تيرمينيزون محدده بحال les verbes du premier groupe se terminent par er à la fin. Les verbes du deuxième groupe se terminent par ir à la fin. Les verbes irréguliers ce sont les verbes du troisième groupe se terminent par exemple par oir par dre par ir. يعني كيكون تيرمينيزون مختلفه، ما عندهمش واحد لا تيرمينيزون مختلفه. وحتى في التصريف ما كيتصرفوناش بنفس الطريقه، ماشي بحال لي فيرب دو بروميير جروب بنفس الطريقه، لي فيرب دو دوزيام جروب بنفس الطريقه، لي فيرب دو تروازيام جروب لا. باغ اكزومبل ممكن نديرو لو فيرب بوار. لو فيرب بوار سي ان فيرب دو تروازيام جروب. مثلا غادي نديرو في لا فراز لا فيرميير، المزارعه، لا فيرميير. Le verbe boire avec l'imparfait buvez. Buvez, A-I-T. لأن avec nous في le présent كنقولوا nous buvons.
الوغ كنحيد او ان اس وكندير لا تيرميناسيون ديال لامبارفي. دائما كنطلق في لامبارفي منو في لو بريزون. بوفي لو لي، يعني كانت كتشرب لو لي دو سا شيفغ، ديال المعزه ديالها، دو سا شيفغ باردون، دو سا شيفغ. La fermière buvait le lait de sa chèvre. Nous avons la deuxième question. J'écris une phrase avec un verbe conjugué au présent de l'indicatif. غادي نكتب جملة فيها فعل مصرف في le présent، في الحاضر. غادي نديرو un verbe du premier groupe. كيف ما عرفنا بأن les verbes du premier groupe se terminent toujours par er à l'infinitif sauf le verbe aller. Donc غادي نديرو un verbe du premier groupe. Par exemple غادي نديرو préserver، يحافظ، préserver. مثلا غادي نديرو les écologistes، الإيكولوجيون. Les écologistes préservent، يحافظون. في le présent. Préserve la forêt de la pollution، يحافظون على الغابة. préserve la forêt أو يحمون، يحافظون أو يحمون la forêt de la pollution، من التلوث. يحمون الغابة أو يحافظون عليها من التلوث، de la pollution. Point. ندوزو B, un verbe du deuxième groupe. Les verbes du deuxième groupe قلنا بأن se termine par IR à la fin. Et avec nous عندنا في le présent عندنا ديك ils sont. مثلا غادي نديرو le verbe salir. C'est un verbe du deuxième groupe لأن عندي IR، هنا عندنا ER، IR à l'infinitif et avec nous كنقولو nous salissons. مثلا غادي نديرو attention. Tu salis، attention، انتبه أو انتبهي. Tu salis avec S. Tu salis cet endroit. إني أنت كتوسخ هذا المكان أو أنت كتوسخي هذا المكان. Tu salis cet endroit. En jetant، منين كترمي أنت يعني توسخ هذا المكان برميك للنفايات. en jetant les ordures أو الأزبال. Point. Attention, tu salis cet endroit en jetant les ordures. عندنا un verbe du troisième groupe. C'est un verbe du troisième groupe. غادي نديرو un verbe du troisième groupe. Au présent, bien sûr. Donc, غادي نديرو مثلا le verbe lire. C'est un verbe du troisième groupe. وغادي نديرو في la phrase il lit. يعني هو يقرأ des documents وثائق. de documents sur la protection حول حماية de l'environnement حول حماية البيئة. Point. Je consolide mes acquis. أثبت مكتسباتي. La première question. Conjugue les verbes mis entre parenthèses à l'imparfait. غادي نصرفوا هاد الأفعال اللي هما بين قوسين غادي نديروهم في l'imparfait. عندنا ياسمين le verbe être. ياسمين بحال عندنا elle. Le verbe être à l'imparfait كنقولوا était. ياسمين était. le verbe être le verbe avoir ضروري خصهم يكونوا عندنا محفوظين. a été la terminaison ديال مع elle a été. était une fille يعني ياسمين كانت واحد البنت qui le verbe protéger avec elle protéger donc كنقولوا nous protégeons
دونك كنحيد او ان اس وكندير لا تيرميناسيون ديال لامبارفي اللي هي ا اي تي. بروتيجي. غير هنايا خصني ضروري انني نزيد واحد الاو، لان الا ما زدتش هاد الاو غادي تقرا ليا بروتيغي، دونك غادي نزيد واحد الاو باش تقرا ليا بروتيجي. عاد ندير لا تيرميناسيون ديال لامبارفي اللي هي ا اي تي. يعني ياسمين كانت واحد البنت اللي كتحمي ولا كتحافظ على الطبيعه، كي بروتيجي لا ناتور. بي. ايا اسعد. ايا اسعد بحال عندي il avec s. لو فيرب كونستروير مع نو شنو كنقولوا كونسترويزون، دونك غادي نحيد او ان اس وغادي ندير كونسترويزي ونزيد يعني لا تيرميناسيون ديال لامبارفي اللي هي avec il avec s a i e n t. كونسترويزي. دائما كننطلق من لو بريزون افيك نو باش ندير لامبارفي، باش نلقى داك لو راديكال ديال لامبارفي وكنزيد لا تيرميناسيون ديال لامبارفي. دونك كونسترويزي هذا هو لو راديكال، كنزيد لا تيرميناسيون ا اي او ان تي. اون بوتيت ميزون اون بوا، يعني ايا وسعد كيصاوبوا واحد المنزل صغير من الخشب. La phrase c'est le père de Farida. Le père de Farida بحال عندي il بلا s, sans s. Le verbe avoir avec il, donc avait. Le père de Farida avait, a été, avait un petit pigeon. كانت عنده واحد الحمامة صغيرة blessée, مجروحة. Il, le verbe prendre à l'imparfait avec il. Donc, معنا في le présent شنو كنقولوا nous prenons. Nous prenons. Donc, le radical هو هذا. كنحيد او ان اس كيبقى ليا لو راديكال هو هذا، وكنزيد له لا تيرميناسيون ديال لامبارفي افيك il دونك ا اي تي. يعني دائما كننطلق من لو بريزون افيك نو باش كندير لامبارفي. il prenait soin de lui، يعني كان كيعتني بها بديك الحمامه. La phrase D, le directeur de l'école, يعني المدير ديال المدرسة، nous le verbe encourager. Le verbe encourager ماشي معانو، يعني هو كان كيشجعنا، ولكن شكون هو لو سوجي؟ لو directeur de l'école، مدير المدرسة. كنقولوا nous encourageons، دونك كنخلي لو راديكال هو هذا. غير هنايا خاصني واحد الاو، عاد كنزيد لا تيرميناسيون ا اي تي، لان باش ما تقرا لياش انكوراغي غادي نزيد هاد او باش كتقرا ليا انكور. هنا خاصني ا انكوراجي. لو ديريكتور دو ليكول نوز انكوراجي، يعني كاين كيشجعنا ا بروتيجي لونفيرونمون باش نحافظوا على البيئه. 2. Je conjugue les verbes entre parenthèses au présent de l'indicatif. غادي نصرفوا هاد لي فيرب هادو اللي عندنا ما بين قوسين في لو بريزون في الحاضر. مراد et Mounia. مراد et Mounia بحال عندي il avec s. avait a i e n t. avait une jolie pépinière. هنا la phrase B. Tu, le verbe protéger avec tu. Pardon, هنايا عندنا le présent. Le présent ماشي l'imparfait. Donc هنايا غادي تكون عندي مراد et Mounia en ماشي avait. Le présent غادي ندير لها هنايا en. كنخليو en une jolie pépinière. La phrase B. Tu, le verbe protéger au présent. Donc tu protèges. Tu protèges. Avec ES. Tu protèges les animaux en voie de disparition. هنا tu protèges l'accent كتولي لنا accent grave. هنا protéger accent aigu، ولكن هنا tu protèges كتولي لي accent grave. Tu protèges les animaux en voie de disparition. انت كتحافظ ولا كتحمي الحيوانات اللي هي في طريق الانقراض اولا انت. Vous, le verbe être avec vous au présent. Donc vous êtes de bons écologistes. انتما écologiون جيدون. La phrase D. Mon père et moi. Le verbe travailler. Mon père et moi بحال عندي nous. Donc nous travaillons. Mon père et moi travaillons. ONS.
دون زان زو، يعني حنا كنشتغلوا في واحد الحديقه ديال الحيوانات. هكذا كنكونوا سالينا الصفحه ديالنا رقم 91. شكرا جزيلا على المتابعه ديالكم، شكرا على التشجيع ديالكم وعلى التعاليق الجميله ديالكم. الى حصه المقبله ان شاء الله، مع السلامه.